بلوچستان تیکارانی وزیر میر ضیاء لانگو پریس کانفرنس کنانا گشتہ کہ بلوچستان ناشرکاری خلاف مسئلہ کاروائی کنک بتا کالدم ٹی وی پی دفاعی شورہ سروک ناشرکار نصر اللہ مولوی منصور دستگیر کنک بتا صوبائی وزیر ردا بلوچستان ناشرکاری اڈا جوڑ کنوں کے منصوبہ بے سوچ جوڑ کنک بتا دستگیر کمانڈر نصر اللہ وتی ویڈیو بیان گشتہ کہ ماں آپریشن ضرب غضب نیامہ افغانستان فرار بتگاں پاک افغان بارڈر سرا پاک فوج پوسٹانی سرا باز کاروائی ہوار بتگاں ڈی ایل اے ٹی ٹی پی اتحاد ادب اغوا برائے تاوانا چا بے گواہیں مردمانی بیانیاں ہم ہستے نصر اللہ گشتہ کے ٹی ٹی پی دروہیں زر بھارتی ایجنسی رویا چکائن تے بازی گارو بے گواہیں مردم افغانستان ہستاں بلوچستان تیکارانی وزیر میر ضیاء لانگو پریس کانفرنس کنانا گشتہ کہ بلوچستان ناشرکاری خلاف مسئلہ کاروائی کنک بتا کالدم ٹی وی پی دفاعی شورہ سروک ناشرکار نصر اللہ مولوی منصور دستگیر کنک بتا صوبائی وزیر ردا بلوچستان ناشرکاری اڈا جوڑ کنوں کے منصوبہ بے سوچ جوڑ کنک بتا دستگیر کمانڈر نصر اللہ وتی ویڈیو بیان گشتہ کہ ماں آپریشن ضرب غضب نیامہ افغانستان فرار بتگاں پاک افغان بارڈر سرا پاک فوج پوسٹانی سرا باز کاروائی ہوار بتگاں ڈی ایل اے ٹی ٹی پی اتحاد ادب اغوا برائے تاوانا چا بے گواہیں مردمانی بیانیاں ہم ہستے نصر اللہ گشتہ کے ٹی ٹی پی دروہیں زر بھارتی ایجنسی رویا چکائن تے بازی گارو بے گواہیں مردم افغانستان ہستاں